بلے دگی مستریں مسئلہ خبر اشت بشارت و مستاگی، ومنهم سابق بالخیرات بإذن اللہ۔ چہ ہمے امتا لہتے دگہ انچیں بوتن کہ آ ہر خیری گورا پیش کپوک بوت۔ نہ کسی گون آیاں رست گو، نہ آیاں کسی انتظار گو۔ خیر راہ و رہبندش کہ رست، زرتش و کجام گورے کہ آیان روگے حکم ات، ہما طرف شت۔ یعنی ادا سابقون بالخیرات معنی اللہ کلام و آئی حکمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ زندگی زوروک و عمل کنوک۔ و اے پیم مردم آ مقتصد ہم ہست، بلے سابق للخیرات، آ مسئلہ تا دور با پیش کپیت، آ جاہے کہ روگی انگت چہ آئی گوزی، یعنی اللہ دین و پیغام دنیا تہا پہ دعوت و پہ کجام پیمے کہ ضرورت و موقع ایں، ہما پیم آرا تالان کن دیما۔ و اے کاراں درا کن بإذن اللہ۔ یکے کہ اللہ حکم ہے و آئی مقصد ہم اللہ رضا ہے۔ یعنی پہ اے امت اللہ حکم ہمشی کہ اے دین و اے نظام و قانون کہ رست، بزور برو دیما۔ اے چیر دیگی چیزے نہیں۔ حضرت عمر بن عبدالعزیز رحمۃ اللہ علیہ قول مطابق اے رازی نہیں۔ حقیقتے کہ ہر کسی بگندی تو بزانت، اے حقیقت تا ہر کس برو تو ہر کس تا اے حقیقت بے۔ ذلك هو الفضل الكبير۔ فرمان کہ ہمیں کتاب وراثت کہ رستہ امتارا اللہ ہستیں فضل و مہربانی، یعنی تا مستر مہربانی ہمیش ہیں، ہمیں کلام و ہمیں کتاب برکت اے امت چہ کجا پہ کجا۔ کسان گپتہ امت، گونڈ گپتہ اے قرآن بابت خبر ہے، حالانکہ مستر خبر ہمیش۔ ذلك هو الفضل الكبير۔ اللہ مستر فضل پہ اے امت میں اللہ کلام ہے۔ و اے فضل کبیر نتیجہ آنا چے رسی؟ جنات۔ جنات عدن، ابدمانیں، دائم و ہمیشہ سرسبز و شاداب و آبادیں جنت۔ کہ جنت جند دائمی و پدا آئی نیوہ و آئی میوہ جات و آئی ہرچی کہ ہستی آ ہم دائمی و آئی وجود ہم دائمی۔ نہ تاکی کپی، نہ ایرہتی گیرتی، نہ کرائی در پیش انتی، نہ، برابر ہیں۔ جنات عدن، اے عمل مز جنات عدن کہ یدخلونها، اے ہما جنتانی تہا گوزنت، واہند جہت۔ یعنی کہ رویں سیلے کنیں، بارے مارا کلند نیلن۔ یعنی آیاں کہ گوں ہمے کتاب وتی شرط پورا کرت، پہ ہمایاں جنات عدن دائم الابد، شاداب و آباد و ڈولداریں ای باغ و جنت پر آیاں تیار انت، یدخلونها، آ چو واہند پیما انتہا پترا۔ چاروک ء نہ۔ چونکہ کہ یکی دروازے دپا جست کن کہ کجا روئے؟ کئے چونینی ہے؟ نہ۔ ہر کہ وتی راہ زان، ہر کہ وتی جاہ زان۔ یحلون فیها من اساور من ذهب ولؤلؤا۔ اودا آیانا سہت و زیور پوشائینگ بیت، سہرے سنگا، یعنی کہ ہما دستا دینت۔ و لؤلؤا، قسمہ قسمیں آیانا مروارد و انچیں قیمتی دگہ زیور گورا دیگ بی کہ حد ء گیش۔ اے و زیور سہت و زیورانی دستا دیگ بنت۔ گڑا دگہ چی بی؟ لباسهم فیها حریر۔ آبریشمی لباس، ریشمی لباس آیانا گورا دیگ بی۔